102 FM, רדיו תל אביב. זה בשביל אשתך. כן, לילך. טוב. אני ממש מודה לך. אני מאוד מקווה שהיא מאזינה לנו. אני בטוח. לא יצא מהאוטו מ8. בבקשה. يما ما ليش مشيتي انت يا عمري وحياتي دموعيني فيك يا ماما قريتيني وتعذبتي بيا توحشت خيالك يا نور عينيا لمي ما انتي لحنينة لمي ما انتي لعزيزة غير انتي يا ضو عينيا وشحال جريتي وخممتي بيا توحشت خيالك يا نور عينيا يا ماما ضو عينيا انت مشيتي وخليتيني يا ماما كيفاش خليتيني بلاش ونموت بلا هموم نهار وليالي انا وانا اللي بكيتي عليا طول عمري ما ننساك يا غزالي يا ماما دوعيني يا انت مشيتي وخليتيني اه يا ماما كيفاش خليتيني بلاش ونموت بلا هموم نهار وليالي انا وانا اللي بكيتي عليا طول عمري ما ننساك يا غالي فراج عليا يا ماما دوعيني يا انت مشيتي وخليتيني يا ماما كيفاش خليتيني بلاش ونموت بلا هموم نهار وليالي انا وانا اللي بكيت عليا طول عمري ما ننساك يا زالي يا ماما دوعيني يا انت مشيتي وخليتيني اه يا ماما كيفاش خليتيني بلاش ونموت بلا هموم نهار وليالي انا وانا واللي بكيت عليا طول عمري ما ننساك يا زالي ما ننساك يا زالي يا غزالي עד כאן אנחנו. תודה רבה לכם, ביי ביי, גדול. תודה. מרגש, מרגש מאוד. 102 FM, רדיו תל אביב.